نايزخونه ولدو مدرخاوي تلقخو خفصمو حلافنا زسكومو وتم أوعي عد مزركبو منسيات يوم منسي أبقرميو صنحوو بدوهتات قتيمو بصعرو بالحون مهازنتون تلقخو حبرة السب أب معراف كبصح تسبيز زقبرولو كاند ساعتنا حبرة السبيو حبرة السب مزايو انتاي كم زمسل لخت جمجم ساعات منسيات أمنتاي وعلي زوسنو منسيات أفريتي مازتن تسواتن مزخونو معبال حبرة السب كم زراقاقز أي تراترن قزيو بقبو زسرعن زتكاملون نقحتن فلتأتن زعطغي ننفسو أبنايك أصالي معبال السرعة منسي مجمريا بولك درجة دحرك أب درجة حبرة السب لو تغمزي غال فلتأتن مويان أزيوم أقدس روقحيتات عبيت يوم معناتو ناي كلو معبالتات مسرت فلتأت ود سب سلازغونو بخال أزراروا منشن فتران كل عينة سقاطات سبيو مويان فلتأتن زعاطق من سيدما بزيادة عبيبوت هيحز كم مسرتاوي نجر تبقيسو زسقو من سي أقداسيو بهلو تاريخو لمتاتون كبرتاتون حبرة سبو بقبو زفلت من سي وزيتاويو مستفلالي معبالتات زقت من زبدهن قانقوا تكنولوجي بقبو زرداء زقدس زيقدسن زفلالي نتمرتي فلتأتن أحتن قدام نزب منسي منكوركور حبرة سبيو منسي بزحي زحسب زحلمن اتعوت جن حساباتو سريعو دليتاتون حلمتاتون كتكبر كيدك أساز حدر حلف زي سعر تسفى زي قورتن مورالاو نيو منسي ونانا عبي رأي مزخون ليتن معلتن مزعبو يحسب كم زعوت آميني قسقس حدا معلت دما رأيو يجبد عبي سرح يبركت نبزحت سبات دما صلاون أقلقلن يخون كمان السيزد اللي نقر لوطن معبالانيو برسة أمانة نقحة مزعي خاء اتزد اللي معبالي كخصات يخال اتي كاب أب مزنقع بسراح كاب أب استفلالي والفتات أمويا زنطف منسي زبلت أنا يسرح عدل زحاشت عنان محبراو هوتن كراكبن كمرحني غال منسي توادا درتن عوتات نكون نفسنا أو حسنا حبرة السبنا قنوحش وترو أبسرحن تمرتن كنصمدي قباء ديبارتمنت فيزيكس كاب يونيفرسيتي مرازب قص دحر بايتا زلوايو اب 2004 اكال كولج نفلطت بمخان ناب ماي نفحت تساغرت ابزي ناي لعل 10 عامت ادميا بركز زبولو موياويان كتفري بقيعه ديبارتمنت فيزيكس
ናብዛ ዲፓርትመንት ዝጽምበሩ ተምሃሮ ድሕሪ ሓበራዊ ትምህርቲ ናይ ቀዳማይ ዓመት ምውሳዶም ብምርጫኦምን ዘመዝገቦ ነጥቢ ተራእዩ ናብዛ ዲፓርትመንት ከም ዝጽምበሩ ይግበር ምስ ኮሌጅ ስነ ፍልጠት ኮይና ካብቲ ምስረት ብጠቕላላ ልዕሊ 200 ተምሃሮ ኣመሪቓያ ዲፓርትመንት ፊዚክስ ኦኬ ዲፓርትመንት ኦፍ ፊዚክስ ክፍልከለኻ ሕጂ ሓደ ክፋል ጨንፈር ናይ ሳይንስ ኮይኑ ብዛዕባ ኣብዚ ናይ ሓዱሽ ረኽበታት ደተኮረ መጽናዕቲ ዘካይድ ማለት እዩ ሕጂ ካልእ ክንሪኦ ኮይና ሕጂስ ፊዚክስ እንትገልገስ ከምዚ ኩሉ ነገር ሲ ከምዚ ሓደ ሰብ ኣብ ርእሱ ከኣምን ከም ዘሎስ ይሕብረካ ማለት እዩ ሕጂ ንስኻ ከም ተማሃራይ መጠን ብፊዚክስ ወዲካስ ሓደ ነገር ክትገብር ከም ተኣምን ኢኻ እዛስ ሕጂ ዳርጋ ኩሉ ሳይንስ ኣብ ፊዚክስ ተኮር ይሓይሉ ማለት እዩ ኣብ ዲፓርትመንት ፊዚክስ ካብ ዝተቐላሉ ኮርስ ምስነሪ በብደረጅኡ ዝፈላለ ኮይኑ ተምሃሮ ቀዳማይ ዓመት ፊዚክስ 100 ከም መእተውን ሓፈሻዊ ትምህርትን ይወስድዋ ካብ ካልኣይ ክሳብ ራብዓይ ዓመት ድማ በብደረጅኡ ዝተፈላለዩ ሞያታት ዓመታዊ ኣብ 2 ሰሚስተር ተመቒሉ ከም ዝቐስሙ ይግበር እቲ ዝቐሰሙ ኣካዳማዊ ትምህርቲ ኪኖቲክ ልሳ ሓሳባዊ ነገራቱ ብተግባር ኣብ ላቦራቶሪ ብፈተነ ከም ዝረጋገጽ ይግበር وحجي كلاسات كبهال كله أتي تمرتي فيزيكس نهبه مور أب كل حسابن أب مكرا ويكازي إكسبيرمنت فتنة زتو كورس لزخانة انتي نبلوزي تيوريتيكال عندي إكسبيرمنتال حجي تا تيوريتيكال أب كلاس كوينام دمهاروا أب كفلم تا إكسبيرمنتال نبلاد لنا جن أب لابراتوري خيدم فتنة يقبرو مالتي حجي زيتات جندات قلة تفعلالي ماتيريال لنا ماتيريالات لك عبقلة قلة هقوفات لنا زي تمالي نسوا عم بدب علينا هنا مالو جن عتاتهم دخون إكسبيرمنت نابنت حنتي لابراتوري بقالي عملت قدامي سميستر كوز داخله عسرته فتنة قبر له التمهرة الجنازين فتنة مس قبره يو فتنو جيرو ولا تريبورت جيرو زحلف مالتي الجقلة قلة جن كان زولك هذا اللي هو ناي ماتيريال بريبريشن وكون ناي لابراتوري جايد هم أحد حدينا أشتنا جراز بدله كله الموت أنا عسرتون درجة قرب بسقم أمالينا نقبر لنا جرات يندلوانا نبرا كلن إكسبيرمنت سمولات يعني دحين أمهرنا بدعم نفعهم كاوش تهجرن كاوزانيم بدعم خاي حجزنا بسبيشال خاني كانت لابس لزول خاب أو خاب سبجرنا خاني بلو مالك والله بحجي درجة 5 زرعهم إيد دعمي كله ناتوس زمال أنا قريب كله تي أب تيورن رئيس كله أب زغاي بإكسبيرمنت مثلنا بملون نصرح لينا لابنا بدعم مليم سيرفيسز مليم نابل هجي حدش رخوتات زناي تكنولوجي which is موبايل زوج زولس أتي كلام حساب نعمل فيزيكس أنت يبصل هجيو أتي interference غيرك ولا أنتي diffraction هذا أو أنت أنا ترى الله polarization كل ما لازم يجي أو deeper نقوله which is أتي كلام نتحسب زولس كاو كفيزيكس كون مالته أبز ديبارتمنت بتغللا 14 ممهران كلون كلو كلتا دما تكنيشانات لابراتوري يركبوهم كابزيوم اتم شمونت دك هاجر كوينوم اتم شدش دما وصاتنياتات ممهرانيوم كابتوم إرتراويان ممهران اتم حموشة نايكالاي ديجري مالت ماسترز كلوم كلو اتم كلتا دما PhD دكتوري زبوليوم ازم ممهران نوتوم أب ديبارتمنت فيزيكس تحقيفهم زركبو سوسان كلتن تمهارو إجامة من قبو فلتاتي الساقاقر كم زلو تمهارو زا ديبارتمنت يحبروم مسال المعوذكي وايتاو كبتر إزكي من إسياتكي من إسيان حاب النيان من إسيان حاب النيان من إسيان حاب النيان من إسيان حاب النيان
ሕጂ እቲ እንታይ ይመስሉ ብዝብል ኩሉ ዓይነት እዩ ዘሎ ተምሃራይ ንፉዓት ኣለዉ በርቂ ዝኾኑ ተምሃሮ ከምኡውን ማእከላይ ደረጃ ዘለዎም ከምኡ ካብ ውሕዳት ከዓ ትሕድ ዝበለ ደረጃ ኣለዎም ሕጂ ቶም ትሕድ ዝበለ ደረጃ ኩሉ ግዜ ከመሓይሹ ነቶም ማእከላይን ነቶም ልዕሊኦምን ዘለዉ ክርክቡ ብዙሕ ቃልሲ እዮም ዘካይዱ ሕጂ ክምደቡና ከለዉ ቶም ተምሃሮ ካብ ፍሬሽማን እንዲኦም ዝምደቡ ፍሬሽማን ምስ ወድኡ ሕጂ ርኢኻ እታ ካልኣይ ዓመት መጀረም እዮም ትፈልዩ ፊዚክስ ኢሎም ሕጂ ኣብዚ ብምርጫኦም ኣይመፁን እዮም ብዙሕ ግዜ ዋላ ነጥቢ ዘይብሎም ክነሶም ኢንጂነሪንግ ከኣትዉ ይደልዩ ኣብ ተፈላለየ ዝተመርፀ ኮርሳት ከኣትዉ ይደልዩ ሕጂ እቲ ምርጫኦም ምስኣኑ ግን ናባና ይምደቡና ማለት እዩ ሕጂ ቁሩብ ኣብቲ ብድሌቶም ምምፃእ ገንታት ገለ ኩነታት ጉድል ዝበለ እዩ ውሕዳት ግን ሓደ ክልተ ኣለዉ ንፉዓት ብድሌቶም ዝመፁ ኣለዉ ሕጂ መብዛሕትኦም ተምሃሮ ፊዚክስ ዝፈርሑ እንዲኦም እሱ ግን ኣይኮነን እንታይ ሕጂ just confident ኮንካ ንዝኾነ subject እንድሕር ተሒዝካዮ ሓንፀገም የብሉ even ከማን ፊዚክስ ናብ ዝተፈላለዩ ነገር ቦርድ ክንገብሮ ንኽእል ኢና ናብ ብዙሕ ነገር ክገፍሕ ይኽእል ሕጂ just confident ኮንካ ምእታው and ወልሓንቲ ሓንፀገም የብሉ just ቀዳማይ ነገር መምሃራና ከም ዝበልካ ብሉፃት መምሃራን እዮም ዘለውና ዝኾነ ዝደለናዮ ሕቶታት ክምልሱልና ይኽእሉ እዮም even ላብ ከዓ ኣለና ላብ ከዓ ዝኾነ ኤክስፔሪመንታት ዝተፈላለዩ ነካይድ ኢና ሶ ብዙሕ ነገራት ስዝልናስ even ወላ ቤት ናይ ሓገዝ ናይ መምሃራን ኣለዎ even ተምሃሮ ነንሕድሽካ ተራዳዲካስ you can solve it so ፅቡቕ ታሽሙ ስለዘሎ just ቶም ተምሃሮ ፊዚክስ ዝፈርሑ ዘለዉ just confident ኮይኖም ድሕር ተመፅኦም they can do it ማለት ክሰርሑ ዝኽእሉ እዮም ዲፓርትመንት ፊዚክስ ኣብ መዳይ ካሪኩለምን ትሕዝቶን ዓውደ ትምህርቲ በብግዚኡ እናኸለሰት እያ ክትመጽእ ጸኒሓ በዚ ድማ ዝምባልን ድሌትን ኣለሊኻ ንእትመርጾ ዓውደ ሞያ ዝያዳ ውፅኢታዊ ምዃኑ ናብ ተምሃሮ ካልኣይ ደረጃን ቀዳማይ ዓመት ኣብ ኮሌጃት ዘለዉ ዝቐንዕ መልእኽቲ የሕልፉ ኣባላት እዛ ዲፓርትመንት ሕጂ እቲ ቀንዲ ለቦ ክብሎ ዝኽእል ኣነ ፊዚክስ ከም ሳይንስ ሳብጀክት ስለ ዝኾነ ምዕባለ መሰረቱ ሲ ሓንቲ ካብተን ሳብጀክታት ዓይነት ትምህርቲ ፊዚክስ እያ ሳይንስ ተዘየለሲ ኦልሬዲ እቲ ሃገር እውን ኣብ ሕቶ ስለ ዝኣቱ ሕጂ እቲ ናይ ፊዚክስ ኩነታት ዘሎ ዋላቲ ተመሳሳሊ ናይ ካልኦት ኣንደር ናይ ኮሌጅና ዘሎ ሳብጀክትታት ንዑታት ሲ ፅቡቅ ጌርካ ኣጠናኺርካ ነቶም ተምሃሮ ናባና ከም ዝኣትዉ ጌርካ ትምህርቶም ምክትታል ምግባር እዩ ሕጂ ብዝበለፀ መቸም ተደፊኢሉ ንተምሃሮ ርኢኻ ኣብቶም ናሳዋ ኮኑ ካልኣይ ደረጃ ዘለዉ ከምኡውን ካልኦት ገንዳት ገለ ፊዚክስ ፅቡቅ ሳብጀክት ምዃኑ ኩሉ ግዜ ከም ሕማቅ ሳብጀክት ዝሪኦ ሰብ ቻሌንጅን ዓይነት ኣሸጋሪ ግን ከምኡ ይኮነን እንተደኣ ተዳልይካሉ ሲ እቲ ናይ ፊዚክስ ትምህርቲ ኣዝዩ ብሉፅን ፅቡቕን እሞ ከዓ ዝመፅእ ፊቸር እቲ ከዓ ልዑል ዝኾነ እዩ ሕጂ ርኢኻ ብፊዚክስ ወዲኦም ቶም ተምሃሮ ቀዳማይ ደረጃ እንታይ ክገብሩ ይኽእሉ መስለካ መምሃራን ክኾኑ ይኽእሉ ብካልኣይ ደረጃ ትምህርቲ ከምኡውን ንርእሶም ከማዕብሉ ይኽእሉ ንማስተርስ ድዩ ንፒኤችዲ ድዩ ክቕፅሉ ይኽእሉ ቀፂልካ እውን ኣብ ተፈላለየ ሚኒስትርታት ኣብ ፀዓታት ይኹን ኣብ ተፈላለየ ስራሓት ናይ ኤንቫይሮንመንት ኣብዚ ናይ ሜትሮሎጂ ኣብ ተፈላለየ ቦታታት ኣሎ ክሰርሕዎ ዝኽእሉ ሕጂ ፊዚክስ ኩሉ እዩ ዝኣቱ ፊዚክስ ክኢልካ ማለት ሲ ልክዕ ዋላ ምስቲ ኢንጂነሪንግ ይኹን ምስቲ ሳይንስ ዘሎ ተተሓሓዘ ነገር ስለ ዝኾነ ፊዚክስ ፅቡቅ ዓይነት ትምህርቲ እሞ ኣነ እውን ተምሃሮ ኩሎም ቶም ድሌት ዘለዎም ምርጫኦም ኮይኑ ባዕላቶም ናቶም ፃዕሪ ገይሮም ከኣትዎስ ይላባ ሕጂ እንታይ እዩ ፊዚክስ ናይ ኩሉ ነገር ጀስት ሕጂ ወላ ንበል ሞ ልቺ ብገዛና ኣላትና ተንነብላ ልቺ ሕጂ ሲ ፊዚክስ እንድሕር ብዛዕባ ልቺ ወላ እዞም ሳይንቲስት እንድሕር ተዘይፈጥሩ ነይሮም ብዛዕባ ላይት ሲ وحنت لايت برهنا يمهلونا نيرو مالتي هجنتي بزح نجارات مس جازة هوتنا زخيد نزلينا even circuit دي يوم كونتاتر نسافر النجار ست أمناي زخ أنتي توم physics توم scientists that رأي ونجاري and depending at physics كنا ممكن هج بزح نجار even of life every daily life see physics is علومات كل نجار سي I was concentrate together تا physics ني mothers of science كلا أتبعي mothers of engineering كل أنت أفتح إنجنيرين مهارس فيزيكس كاتي ولا إنجنير مارس كاس فيزيكس مسألة بقولن الله أب ساينس كمان مسؤولية تأثير حجنا كل أنت تأثير نسخة كونت
ስለዚህ ናብዚኣ በዚ ምክንያት ሰዓ በዚኣ ከዕድሞ እንደል ምክንያት ፊዚክስ ኣጋጣሚ ሰብጀክት እያ ሓደ ተምሃራይ ፊዚክስ ኢልካ እቲ ናትካ ቪዥን ፈረስት ኦፍ ኦል ከተስፍሖ ግባእ ማለት እዩ ቀዳምነት ክትገብሮ ዝግባእካስ እቲ ናትካ ቪዥን እንታይ እዩ ማለት እቲ ናትካ መፅኣስ ፅባሕ ንግሆ ብሓንቲ ዲኻ ተወዲኻ ትብል ላስ ካልእ እውን ከም ዘሎ ትሪኦ ኣለኻ ማለት ኩሉ ኤክስፐሪመንት ኣሎ እዚ ኤክስፐሪመንት ናትካ ሕጂ ባይታ እዩ ከም ባይታ መንጠር ባይታ ኮይን ናትካ ፅባሕ ንጎስ እዚኣቶም ኣፕላይ ጌርካ ናብ ሂወትካ ክትጥቀመሎም ዘይትኽእለሉ ምክንያት የለን ብሓፈሻ ተሪእና ግን ኩሉ እቲ ብፍላይ ናይ ዘመናት ቴክኖሎጂ ኣብ ፊዚክስ ዘተኮረ እዩ ብዘይ ፊዚክስ ሓንቲ ገብር ከም ዘይክእል በዚ መዳይ ክንሕብረካ ፈጥ ማለት እዩ من إسيان حاب النيار من إسيان